مجمرتا أمنت أفتاريخا بدحر فتاريخا أبجزاء رأسها believe in yourself not in others كل جزي أبسبات نودق أبسبات ملو أمنت نجبر موني أنت أرتسبيتاتنا خاخوين يتصنح نسبات بزوح تحجز بيت سبكا نسدرا بيتكا يحواتكا محازوتكا قربتها بزوح تحجز مو أنت أركوينخ متسكا هلوها مقبالو تسم ملو أمنت يبكا يمسلت صنحكا ነገር ግን ኣብ ገዛእ ርእስኻ እንተረኣ ተኣመን ኮንካ ዝኾነ ነገር መፂኡ ናቴን ንዓኻሲ ወላ ሓንቲ ይኮነን ማለት እዩ ኦኬ እዚ ጋጢሙሎ ኢትስ ኦኬ ከጋጥም ስለ ዘለዎ ኣጋጢሙ ኣነ ግን ንሱ ይኮንኩን ትብል ከጋጥም ስለ ዘለዎ ይጋጢሙ እምበር ኣነ እዚ ይኮንኩን ኢልካስ ለትኢት ጎት ገብር ካብቲ ነገር እቲ እዚ ግን ኣብ ገዛእ ርእስኻ እምነት እንተለካ ኣብ ገዛእ ርእስኻ ወፍሪ ትገብር ተኾንካ ኣብ ገዛእ ርእስኻ ትሰርሕ እንተኾንካ ደልዲልካ ደው ቴልካ instead of ab degge ዘይኮነ ኻትናትካ inner work እንተራ ሓይሉ ሰራውርካ እንታሕት እንድሕር ገረብሲ ከምዚ ሰራውራ እንድሕር ኣደልዲላ ታሕቲ ንፋስ ይምፃእ ማይ ይምፃእ ውሕጅ ይምፃእ ኣይ የንቀሳቀሳ ዳንበር ወላ ሓንቲ ይገብራኒ ደልዲላ ስለ ዝኾነት ብርቱዕ በብላ ወላ እንተ መፀደኒና ትሕልፎ እምበር ኣይ ሰብራኒ ማለት እዩ ሰራውራ ስለ ዝደልደለ ማለት እዩ ንሕና ኸ ልክዕ ከምኡ ኢና انت رأى نحنا سراورنا دلديلو خاني زمت زمتيو عيتن كفناني اب قربان تخينا وي امنتنا كالوت انت رأى خوين غن زتن كفنا نغير سقلطيف نخودق الناس اب قربا اينا مالتي سلازي اب غزاء رأسنا دلديلنا خنكيت خوينا مجمرتا امنت اب غزاء رأسنا اب غزاء رأسنا حنا امنت خوينا هاي يا بزح نغير كنا بلعلنا مصحف تديو تمرت تاديو